سائين منهنجا ڪنهن ملڪ جو بادشاهه بادشاهه اعلان ڪرايو ته ته منهنجو هڪڙو سوال آهي ڪم اهڙو ڪري اچو جيڪو ڪنهن ڪيو ئي نه هجي ڪير به اهو ڪم ڪري ايندو جنهن دنيا ۾ ڪنهن اهڙو ڪم ڪيو ئي نه هجي اهو اهڙو ڪم ڪري اچي ته ان کي آئون منهنجي ڌيء شهزادي جو سڱ رشتو ڏيندس ۽ اڌ حڪومت به ڏيندس. بادشاهه هتي هتي پڙو هلائي ڇڏيو. بادشاهه جي ڌيء شهزادي بادشاهه جو هاڻي سوال به انوکو. هاڻي انهي بادشاهه جي بادشاهي ۾ هڪ لوهار رهندو هو. لوهار جو هڪ نوجوان پٽ هجي. هاڻي اهو نوجوان پٽ هڪ چڪر ائين ئي ويو پئي. بادشاهه جي محل وٽان لنگهه ٿيون جو گذر ٿيو اتان بادشاهه جي ڌيء شهزادي ڪو مٿي ماڙ تي چڙهيو ۽ پنهنجا وار پئي سڪائي. شهزادي ته شهزادي حسن ۾ زور، تمام سهڻي خوبصورت، لوهار جي پٽ جڏهن ڏٺو ته چوڻ لڳو ته سڱ وٺندس انهي شهزادي جو، شادي ڪندس انهي سان. شهزادي اها ڇوڪري لوهار جي پٽ کي وڻي وئي. لوهار جو پٽ اتان آيو، اچي پنهنجي پيء کي چوڻ لڳو ته بابا بادشاهه جي ڌيء شهزادي تمام سهڻي خوبصورت، شادي آئون انهي سان ڪندس، وڃ رشتو وٺ سڱ وٺ بادشاهه کان. لوهار چوڻ لڳو ته بابا ڳالهه ٻڌ پاڻ غريب ماڻهو، ڪٿي بادشاهه ڪٿي بادشاهه جي ڌيء شهزادي بادشاهه ڪٿي ٿو سڱ رشتو ڏي. ڇورو مڃي ئي نه، چوڻ لڳو ته نه بابا تون وڃ بادشاهه ڏانهن، سڱ رشتو تون گهر ته سهي. هاڻي لوهار مجبور ڇا ڪري، پيء ته پيء هوندو آهي، سو چوڻ لڳو پنهنجي پٽ کي ته بابا وڃان ٿو بادشاهه ڏانهن جيڪر بادشاهه مون کي لڳي ته ڪونه ٿو پر هاڻي تنهنجو زور زبردستي معنيٰ ضد آهي. هاڻي انهي مهل اهو بادشاهه ڏانهن لوهار معنيٰ هليو آيو. سڌو اچي محل ۾، سو بادشاهه چوڻ لڳو ته ڏي خبر، خير منجهان آيو آهين لوهار؟ ته لوهار چوڻ لڳو ته بادشاهه سلامت، منهنجي پٽ جو هڪڙو انگل اچي ڪهڙو تنهنجي پٽ جو انگل اچي توهان جي ڌيء شهزادي سان شادي ڪرڻ ٿو چاهي، ڇا توهان سڱ رشتو ڏيندو؟ بادشاهه کي ڪاوڙ چڙهي وئي، بادشاهه چوڻ لڳو ته لوهار تنهنجو دماغ صحيح ته آهي؟ ڪٿي تون لوهار، ڪٿي تنهنجو لوهار معنيٰ تون پٽ تنهنجو ۽ ڪٿي آئون بادشاهه منهنجي ڌيء شهزادي، توکي ٿوري آئون سڱ رشتو ڏيندس، اهڙي بيوقوفي ڪري سوال اهو تو مون سان معنيٰ ڇو ڪيو، ڇو معنيٰ مون کي چئي ته رشتو ڏي، دماغ تنهنجو صحيح اهي. سو وزير هتي بادشاهه کي چوڻ لڳو، بادشاهه سلامت توهان هاڻي ائين نه ڪريو، توهان جي ڌيء شهزادي نوجوان شادي جي لائق ويٺي اهي ته ظاهري ڳالهه اهي ته هر ڪو سڱ رشتو گهرندو. چي وزير هن جو دماغ خراب اهي سڱ رشتو ڪي آئون ٻئي بادشاهه جي پٽ شهزادي کي ڪنهن کي ڏئي سگهان ٿو هاڻي هن سڱ رشتو گهريو آهي. وزير چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت توهان ٿڌا ٿيو، توهان هون به هڪڙو شرط رکيو آهي نه؟ چي هائو. چي اهو شرط هن کي ڏي نه ڪو هي پورو ڪري اچن ۽ نه ڪو شادي ٿئي هن سان. بادشاهه چيو وزير کي ته ڳالهه ڀلي ڪئي اٿئي. ته بادشاهه چوڻ لڳو انهي لوهار کي ته ڳالهه ٻڌ، هڪڙو منهنجو سوال آهي اهو جيڪر اوهين حل ڪري ايندو، مثلاً اهو ڪم اوهين ڪري ايندو ته پوء آئون اڌ حڪومت به توهان کي ڏيندس ۽ منهنجي ڌيء جو رشتو سڱ تنهنجي پٽ کي ڏيندس. ته لوهار چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت توهان ٻڌايو ڇا ڪرڻو آهي؟ چي ڪم اهڙو ڪري اچو جنهن ڪيو ئي نه هجي، اهڙو ڪم ڪري اچو جنهن دنيا ۾ ڪيو ئي نه هجي. اهو جيڪر توهان مون کي ڪري ڏيکاريو ته آئون منهنجي ڌيء شهزاديء جو رشتو توهان کي ڏيندس. هاڻي لوهار اتان هليو آيو. بادشاهه کان ٿي سڌو پنهنجي پٽ وٽ. ڇوڪرو پڇا ڪرڻ لڳو ته بابا ڏي خبر، چي، بادشاهه هڪڙو سوال رکيو آهي. چي، سوال ڪهڙو آهي؟ چي، بادشاهه چيو ته جيڪر اهو ڪم معنيٰ جنهن ڪيو ئي نه هجي، اهو ڪم ڪري اچو. اهڙو ڪم ڪري ڏيکاريو، جنهن اهو ڪم ڪيو ئي نه هجي ته آئون منهنجي ڌيء شهزاديء جو رشتو به ڏيندس، اڌ حڪومت به ڏيندس. ڇوڪري جڏهن اها ڳالهه ٻڌي، ڇوڪرو چوڻ لڳو پنهنجي پيء کي ته بابا پوء هاڻي اهڙو ڪم ڪري ڏيکارڻو آهي، پر هاڻ ڏسون پيا اهڙو ڪهڙو ڪم جيڪو ڪنهن دنيا ۾ ڪيو ئي نه هجي. چي بابا هاڻي تون هل، پاڻ هلون ٿا ڏسون ٿا اهڙو ڪهڙو ڪم آهي جنهن نه ڪيو اهو پاڻ ڪريون. چي بابا آئون توسان گڏ ڪيڏانهن هلان، تون وڃ. چي نه تون مون سان گڏ هل. ڇورو انگل ڪري ويهي رهيو، سو لوهار چوڻ لڳو ته بابا چلو ٺيڪ هي هلان ٿو. هاڻي پيء پٽ ٻئي نڪتا، ڪنهن اهڙي ڪم جي تلاش جنهن ڪم ڪيو ئي نه هجي ڪو اهڙو. هاڻي ٻئي نڪتا، هلندا آيا، هلندا آيا، ڪنهن اهڙي جڳهه تي پڳا اتي ڇا ڏسن ته هڪڙو همراهه وڏو تئو چاڙهيو ويٺو هجي چولهي تي ۽ انهي چولهي ۾ همراهه جي ٽنگ پئي ٻري. انهي ۾ پيو پڪوڙا ٺاهي، پڪوڙا پيو ٺاهي ۽ پڪوڙا کائيندو وڃي. هنن جڏهن اهو ڪم ڏٺو سو چوڻ لڳا ته اڙي عجيب ڪم لڳو پيو آهي هتي پيو ٽنگ اڙايو ڪاٺيون معنيٰ آهن ڪونه ٽنگ اڙايو ان تي باهه ٻاريو ۽ تئي تي پيو پڪوڙا پچائي ۽ پيو کائي. چي اهڙو ڪم ڪنهن ڪيو ئي ڪونه اهو ڪم جي آئون هن کان سکندس. ڇوڪرو چوڻ لڳو، لوهار ۽ ٻئي پيء پٽ آيا انهي وٽ، سو چوڻ لڳا ته يار اهو ڪم اسان کي سيکار. لوهار چوڻ لڳو ته هي ڪم منهنجي پٽ کي سيکار، شاگرد بڻاء. ته هو چوڻ لڳو ته آئون ڪجهه به ڪونه آهيان. فلاڻي هنڌ هليا وڃو، منهنجو استاد ويٺو آهي، وڃي ان کان سکو. هاڻي هي ٻئي ڄڻا نڪتا، اڳيان وڃن، هلندا هلندا نيٺ اچي ڏسن ته اهو همراهه ٻه ٽنگون اندر هڻيو چولهي ۾ ۽ اهو به تئو چاڙهيو ۽ عجيب عجيب شيون پچائي پيو کائي پيو. هنن جڏهن ڏٺو سو آيا ان وٽ ان کي چوڻ لڳا ته هي ڪرتب اسان کي سيکار. بادشاهه کي هنن چيو ته ٻڌائينداسين ته هو چوڻ لڳو ته اڳيان وڃ، منهنجو استاد اڃا ئي اڳيان اٿئي. ته هي وري اتان ان کان ٿي ۽ وري آيا ٻئي هنڌ. سو اتي ڏسن ته هو وڏو تمام تئو چاڙهيو ويٺو هجي، اهو به ڪو معنيٰ ٽنگ اڙايو ۽ پچائي پيو ڳڙ. ڪمان جو رس پچائي پيو، ان منجهان ڳڙ ٺهي پيو، ڳڙ کائيندو وڃي. هاڻي اهو اصل ڪو جادوگر هو، تمام وڏو جادوگر. هي به اچي ان وٽ پڳا. لوهار چوڻ لڳو انهي کي ته بابا ڳالهه ٻڌ. اهو ڪرتب منهنجي پٽ کي سيکار. ته هو ڳالهائڻ لڳو، چوڻ لڳو ته ڳالهه ٻڌ. هو جادوگر ڳالهائڻ لڳو، چوڻ لڳو ته تنهنجي پٽ کي سال کن هتي رهڻو پوندو. چي ها، چي پوء منهنجو پٽ سال کن توهان وٽ رهندو. چي هاڻي هي پاسي ۾ ڪمرو آهي؟ چي هائو اهو ڪمرو آهي. لوهار کي چوڻ لڳو جادوگر چي تنهنجي پٽ کي انهي ڪمري منجهه هڻي هي وٺ چاٻيون ۽ تالو ڏئي بند ڪري ۽ چاٻيون مون کي ڏئي وڃ. پوء تون هليو وڃ. سال کان پوء اچجان. لوهار چوڻ لڳو ته چلو ٺيڪ آهي. ڇوڪري کي وٺي ۽ انهي ڪمري ۾ هنئي تالو وغيره بند ڪري ۽ چاٻيون اچي هن کي ڏئي ۽ لوهار ٿيو روانو. ڇوڪرو اندر هاڻي قيد ڪمري ۾ هيڏانهن هوڏانهن ڪمري کي ڏسڻ لڳو ته ڇا ڏسي اندر رڳو ماڻهن جون کوپڙيون ۽ هڏا پيا هجن. ڪمرو بند. چوڻ لڳو ته هتي تمام بدبو. اهو ڇوڪرو چوڻ لڳو ته هاڻي ڪيئن ڪجي؟ هتي ته آئون قابو ٿي ويس. لوهار ته هليو ويو. هن حال احوال به نه ورتا. اچي شام ٿي وئي. نه پاڻي جو پڇا ڪئين، نه در کولين، نه ماني جو، نه کاڌي جو، پيتي جو. ٻيو مڙئي خير. هاڻي ڪمرو ڪچو هجي، پاسي ۾ هڪڙو ٻيو ڪمرو به هجي. هاڻي هي جنهن ڪمري ۾ اهو ڪمرو چوڌاري بند هجي، گيٽ به بند هجي، تالو لڳو پيو هجي. هن جادوگر نه هن کان پڇا ڪئي نه ڇا. هي اندر ٿو چوڻ لڳو ته هاڻي آئون هتي مري ويندس. لڳي ٿو ته ماڻهو سڀ ائين ئي اندر هن ائين ئي قيد ڪري ۽ ماري ڇڏيا آهن. اهي ئي سڀ ماڻهن جون هڏيون ۽ کوپڙاٽيون معنيٰ پيون آهن. هن ڇا ڪيو، هڪڙي ماڻهوء جي هڏن واري کوپڙي کڻي اچي ديوار کي هڻڻ لڳو، هڻڻ لڳو. ديوار کي هڻي هڻي ۽ آرو پار ڪري ڇڏيائين. ڏر ٿي ويو وڏو. انهي ڪمري ۾ ڇا ڏسي ته اهو به ڪنهن ٻاهر ٻئي ڪمري ۾ هئي. پاسي ۾ ٻه ڪمرا هئا، انهي ڪمري ۾ هن ڏر ڪئي وڏي. سو ڏسي ته اندر تمام هڪڙي سهڻي نوجوان ڇوڪري ويٺي هجي. هي آهستي آهستي ڪري اندر مٽي آيو. سو ڇوڪري چوڻ لڳي ته ڏي خبر تون ڪير ۽ هن به کڻي سڄي ڳالهه ڪري ٻڌائي. چي ٻاهر هڪڙو ويٺو آهي جادوگر ۽ ڪير به خبر ڪونهي ان جي ڪمري ۾ هنيو حال احوال به ڪونه ورتي نه کاڌو نه پيتو. سو هاڻي مون هي ڏر ڪري اندران مٽي آيس هن ڪمري ۾ هتي ته تون ويٺي آهين. سارو ڇوڪري نوجوان چوڻ لڳي ته ڳالهه ٻڌ، هو اٿئي منهنجو پيء، تمام وڏو جادوگر، اهو ٿوري جادو ڪنهن کي سيکاريندو؟ ڪڏهن ڪونه سيکاريندو، وڏو ظالم آهي، مون کي به ڪمري ۾ بند ڪري ڇڏيو آهي، مون کي کاڌو پيتو وغيره هتان ڏئي ويندو آهي ۽ ڪمرو کوليندو ئي ڪونهي، آئون به هتي قابو ۽ لوهه آهيان ۽ توکي به مارڻ جي لاء انهي ڪمري ۾ ڇڏيو آهي، پر تون مٽي آيو آهين، ٽينشن نه وٺ، پريشاني نه وٺ، توکي جادو آئون سيکاريندس، آئون جادوگريء جي ڌيء، جادو جو علم مون کي آهي. ابا هاڻي ڇوڪري هن ڇوڪري کي جادو سيکاريو، جيڪي به ڪرتب هئا سڀ سيکاريا هن کي. سڄو سيکاري ڪئي سال پوري اهو ڇوڪرو وڃي ڇوڪري وٽ رهيو، هيڏانهن هن در کولي به ڏٺو ڪونه. سال جڏهن اچي پوري ٿي، ڇوڪرو هي جادو معنيٰ سکي تيار ٿي هليو. لوهار اتان آيو سو چوڻ لڳو ته هاڻي سال پوري ٿي، وڃان منهنجي پٽ ڏانهن. هي آيو، هي اڳيان ٻاهر جادوگر ويٺو هي، چوڻ لڳو ته منهنجي پٽ کي جادو وغيره سيکاري ڇڏي، تيار ڪري ڇڏي. سو چوڻ لڳو ته خبر نه آهي، جيئن در بند ڪري وئين سال ٿي وئي در مون کوليو نه، چي ڇو ڪونه کولي؟ هاڻي انهي لوهار کي پگهر هڪڙي لئه هڪڙي چڙهي اچي چوڻ لڳو ته هاڻي سال کن اهو ڪمرو جيڪو آهي سو بند ۽ هن کولي به ڪونه ڏٺو به ڪونه منهنجو پٽ ته مري ويو هوندو. هي چوڻ لڳو ته مون کي واندڪائي ڪونهي مون کي ٽيم ڪونه هو مون کي ڳالهه ذهن مان لهي وئي ايترو آئون واندو ئي ڪونه هوس جو کڻي در کولي ۽ ان کي ڪرتب سيکاريان. هاڻي هي پريشان ٿي ويو لوهار سو چوڻ لڳو ته هاڻي ڪيئن ڪجي؟ چاٻيون هن کان ورتين، چي وڃي در کول ۽ تنهنجو پٽ هجي ته ڀلي وٺي وڃ. هن در اندر کوليو، ڇا ڏسي ته ماڻهن جون کوپڙاٽيون ۽ اهي پيون هجن. ٻيو مڙئي خير، چوڻ لڳو ته منهنجو ڇوڪرو مري ويو. سو ڏسي ته انهي ڀت منجهه هڪڙي ڏر ٿي پئي ۽ هي لوهار آيو اچي ڏر منجهان ڏسي ته هي نوجوان ڇوڪرو ۽ هن وارو معنيٰ هي نوجوان ڇوڪري ۽ هن وارو پٽ ٻئي ويٺا هجن. هي به انهي ڏر منجهان مٽي آيو. ڇوڪري چوڻ لڳي ته هي ڪير آهي؟ ته هتي ڇوڪرو چوڻ لڳو ته پريشان نه ٿي، هي منهنجو پيء آهي. هي پنهنجي پيء سان مليو. پيء ڏاڍو رنا. ڇوڪري چوڻ لڳي ته هاڻي زارو زار رويو نه، تڪڙي رويو نه، ٻاهر منهنجو پيء جيڪر ٻڌي ويو ته اوهان کي ماري ڇڏيندو، گڏ مون کي به ماريندو. اهو لوهار چوڻ لڳو انهي ڇوڪريء کي ته تنهنجو پيء صفا اهڙو ظالم آهي، ماري ڇڏيندو، هاڻي ڪيئن ڪجي؟ چي هاڻي اوهين ٻاهر نڪرندو پر تڏهن به اوهان کي ڏسندو ته ماري ڇڏيندو. چي پوء هاڻي ڇا ڪجي؟ چي ٻاهر هڪڙو وڏو ڪپڙو پيو آهي، چي تون معنيٰ مٿو پٽيندو وڃ، تون چوندو وڃ ته منهنجي پٽ جيڪو آهي سو مري ويو هليو آهي، هڏا ٿي ويو هليو آهي. تون هاڻي تون مٿو پٽجان، اهو ڪپڙو تان کڻجان، سو ان جادوگر کي چئجان ته هاڻي انهي ڪپڙي ۾ منهنجي پٽ جا هڏا ويڙهي ڪري ۽ آئون کڻيو ٿو وڃان، مون کي اجازت ڏي. پوء تون ڇا ڪجين انهي ڪپڙي ۾ تنهنجي پٽ کي ويڙهي ڪري ۽ کڻي ان کي ۽ تون ٿي جائين ته روانو. چي ها ائين ڪريان؟ چي ها ائين. چي پوء تون گڏ؟ چي مون کي ڇڏي ڏي. هي آيو ٻاهر مٿو پٽيندو چوڻ لڳو جادوگر کي ته ڳالهه ٻڌ منهنجو پٽ مري ويو هليو. هڏا ٿي ويو هليو. هاڻي مون کي اجازت ڏي ڪو ڪپڙو ڏي ته منهنجي پٽ جا هڏا وغيره ميڙي کڻي آئون گڏ وڃان. چي ڀلي، هي ڪپڙو پيو اٿئي. ابا هن ان مهل لوهار ڪپڙو کنيو سڌو وڃي ڪمري ۾ آيو، اندران ڏر منجهان ان منجهان ڍري ۽ ان ڪمري ۾ آيو، سو هن پنهنجي پٽ کي ٻڌو ته اتي اها جادوگر جي ڌيء چوڻ لڳي ته خيال ڪجو، هتان هليا وڃجو، مون کي ڇڏي ڏيو، آئون هتي آهيان، جيستائين منهنجو پيء حياتي هوندو ته آئون هتي ئي آهيان، جي اگر مري ويو ته پوء آئون هتان آزاد ٿيندس ته پوء ايندس نه ته جي ٻاهر نڪتس ته مون کي ماري ڇڏيندو. هاڻي اوهين هتان نڪرجو، تمام جام پري نڪري وڃجو، پر واٽ تي جادو جو ڪرتب نه ڪجو، جادو جو ڪرتب وغيره ڪيو ته جيڪر منهنجي پيء کي خبر پئجي اوهان تائين پڄندو ۽ پوء اوهان سان ڪم تمام غلط ٿي ويندو ليو چي چلو ٺيڪ اهي. هاڻي هن ان ڇوڪري کي ٻڌي ڪري کڻي ۽ هي ٿيو روانو. لوهار پنهنجي پٽ کي در بند ڪري ۽ جادوگر اتي ئي رهيو. ڇوڪري ويچاري اتي ئي رهي. هاڻي هي هلندا آيا تمام پري نڪري آيا سو هاڻي اهو لوهار چوڻ لڳو ته منهنجي پٽ کي انهي ڪپڙي منجهان کوليان ڪپڙي منجهان هن کي کولين سو هاڻي ٻئي صحيح ثابتا هلندا اچن. ڇوڪرو چوڻ لڳو پنهنجي پيء کي ته بابا ڳالهه ٻڌ هو پريان هاري هر پيو وهي ڍڳا ان وٽ موجود آهن. چي هائو. چي هاڻي جادو مون کي آهي آئون تمام سکيل آهيان آئون ٿيان ٿو ڍڳو. ۽ رسو منهن منجهان تون پوء ڪڍي ڇڏجان، تون وڪڻي انهي کي ڏي، پئسا توکي ڏيندو، پاڻ پئسا به ڪجهه ڪمايو. چي چلو ٺيڪ اهي. هي انهي مهل ڍڳو ٿي پيو ڇوڪرو، رسو ساڻ گڏ لوهار کي. هاڻي اچن پيا سڌو انهي هاري وٽ. هاري چوڻ لڳو ته ڍڳو وڪڻندين؟ چي ها ها ڍڳو وڪڻندس آئون. چي گهڻا پئسا؟ چي ڏهه رپيا. ڏهه رپيا هن ڏنا ۽ هني ڍڳو جيڪو وڪڻي ان کي ڏنو. هن هر ۾ هيڏانهن هوڏانهن هلايو تمام هليو. چي رسو آئون پنهنجو ڪڍندس. رسو ڪڍي ۽ هي ٿيو اڳيان روانو. ٿوري دير کان پوء انهي مهل رسو جيڏي مهل نڪتو ته هي اتان انهي هاري کان ڀڄائي ۽ معنيٰ نڪتو ان منجهان هر منجهان سو هي ڍڳو ڀڄي پيو هي ڇوڪرو سو هاڻي ڀڄڻ لڳو ڀڄڻ لڳو هي گهڻي پويان لڳو پر هي ٿورو پنڌ آيو ۽ غائب ٿي ويو ان کان ۽ وري ڇوڪرو ٿي هن سان گڏ هلڻ لڳو سو هاڻي هي ٻئي هلندا وڃن سو انهي مهل هاري به پويان هلندو هلندو نيٺ اچي هنن کي پڳو چوڻ لڳو انهي لوهار کي ته ڏي خبر ڍڳو تو منهنجو ڪونه ڏٺو چين جيڪو تو مون کان ورتو چي هائو چي اهو مون ڪونه ڏٺو چي اهو الائي ڪيڏانهن هر منجهان ڇڏائي ڀڄي ويو هليو هاڻي مون کي لڀي ئي ڪونه ٿو چي مون وٽ ڪونهي خبر ڪونهي ڪيڏانهن هليو وڃي ڳول ڪٿي هي ٻئي پيء پٽ ائين ٿيا روانا هاڻي انهي مهل هاري انهي ڍڳي کي ڳوليندي سڌو اچي جادوگر وٽ پڳو جادوگر کي چوڻ لڳو ته ڳالهه ٻڌ تو منهنجو ڍڳو ڪونه چي ڍڳو تنهنجو ڪٿي آهي چي فلاڻو هڪڙو همراهه هو سو ان مون کي ڍڳو وڪڻي ڏنو، ڍڳو مون ان کان ورتو ۽ ڍڳو پوء مون کان ڇڏائي ڀڄي ويو هر منجهان ۽ پوء ڏٺم ته اهي همراهه ويا پئي، اهو همراهه ساڳئين ويو پئي ۽ ان وٽ ڇوڪرو انهي مهل هو ڪونه ۽ پوء ڇوڪرو هو ۽ ڍڳو منهنجو آهي ڪونه. چي نه مون ڪونه ڏٺو. انهي مهل اهو همراهه هاري ٿيو روانو. هاڻي هتي هن خيال ڪيو جادوگر چوڻ لڳو ته اهو ڇوڪرو ان کي جيڪو آهي سو جادو سيکاريو آهي ۽ اهو جادو وارو علم ان کي اچي ٿو. هي سڌو آيو انهي ڪمري ۾ ڇا ڏسي ته ڪمري منجهان جيڪو آهي سو ڏر ٿي پيو هجي ۽ سڌو مٽي آيو پنهنجي ڌيء ڏانهن چوڻ لڳو ته تو ان ڇوڪري کي تو انهي ڇوڪري کي جادو سيکاريو؟ چي هائو مون جادو سيکاريو. چي تو سيکاريو آئون وڃان پهرين ان کي ته قابو ڪريان پوء چي آئون توکي ماريندس. هاڻي انهي مهل اهو جادوگر ڇا ڪيائين جو هڪڙو ڪراڙي وارو روپ ڪري سڌو آيو. هي پيء پٽ جيڪو آيا پئي سو اڳيان وڃي ويهي رهيو. هاڻي هي پيء پٽ ٻئي آيا پئي لوهار ۽ لوهار جو پٽ سو هنن ڏٺو سو چوڻ لڳا ته هاڻي ڇوڪرو چوڻ لڳو پنهنجي پيء کي ته ڳالهه ٻڌ آئون ٿيان ٿو اٺ ۽ پوء تون مون کي انهي ڪراڙي کي ڏئي کپائي ۽ پوء آئون وري پاڻهي ٽل ڪري ڀڄندس. پٽ معنيٰ پيء چوڻ لڳو ته چلو ٺيڪ هي. ابا هاڻي انهي مهل اهو ڇوڪرو ٿي پيو اٺ. ڇوڪرو چوڻ لڳو پنهنجي پيء کي ته بابا آئون اٺ ٿيان ٿو باقي پوء جيڏي مهل تون وڪڻي هن کي ڏيندين انهي مهل رسو اهو ڪڍي وٺجان اها نٿ اهو رسو لازمي ڪڍجان ۽ ان کان سوا ڪم هلندو ڪونه چي چلو ٺيڪ اهي هاڻي هي ڇوڪرو ٿي پيو اٺ اهو رسو اها نٿ لڳي پئي جي اٺ کي سڌو آيو وڃي ڪراڙي وٽ ڪراڙو چوڻ لڳو ته ڏي خبر اٺ وڪڻندين هي اڳي ئي هنن تي اها پلاننگ ڪئي لوهار چوڻ لڳو ته هائو اٺ آئون وڪڻندس چي گهڻا پئسا چي هيترا پئسا هن پئسا ڏنا سو هاڻي هي چوڻ لڳو، لوهار ته ڳالهه ٻڌ، هي رسو ۽ نٿ آئون ڪڍندس. چي، نه، اهو آئون ڪڍڻ ڪونه ڏيندس. جادوگر چوڻ لڳو ته اهو ڪڏهن ڪونه ڪڍندس. ڪراڙي روپ ۾ اچي ڪڍڻ آئون ڪونه ڏيندس. ته هتي چوڻ لڳو ته بابا اٺ ائين آئون ڪيئن ڪاهي ويندس؟ لازمي هن کان سواء آئون اٺ کي معنيٰ ڪيئن ڪاهي ويندس؟ اچي بابا هنن گهوڙا گهوڙا ڪئي، پاسي ۾ ڳوٺ وغيره ويجها هئا، ماڻهو سڀ اچي گڏ ٿيا. ماڻهو چوڻ لڳا ته ڇا مسئلو آهي؟ هن کڻي ڪراڙي ٻڌايو ته بابا هاڻي اٺ مون هن کان ورتو آهي، هي نٿ ڪڍي ٿو، رسو ڪڍي ٿو، سو اهو آئون ڪڍڻ ٿوري ڏيندس هن کي. هڪڙي تي هو هڪڙي تي هو، سو ماڻهو سڀ چوڻ لڳا، انهي لوهار کي ته ڳالهه ٻڌ، لازمي تو اٺ هن کي ڏنو آهي ته رسو توکي ڏيڻو پوندو، رسي کان سواء اٺ ڪيئن ڪاهي ويندو؟ ابا هاڻي سڀ ماڻهن جي ساڙ ٿيا، هن به کڻي رسو هن جادوگر کي ڏنو، ڪراڙي کي، ۽ لوهار اتان ئي معنيٰ ٿيو روانو. هاڻي ماڻهو سڀ ويا هليا، هن اٺ کي ڪاهيندي ۽ رسي کي معنيٰ جهليندي اچي جادوگر چوڻ لڳو ته هاڻي تون منهنجي ور چڙهيو آهين، تون جادو سکي ويو آهين. هاڻي توکي آئون ڏسان ٿو تون ڪيئن ٿو معنيٰ جادو وغيره ڪرين. هي هن کي ڪاهيو به اچي ٿو اڳيان هلندي هلندي نيٺ ڪو ٿاٻڙجي پيو، رسي منجهان هٿ اٺ واري منجهان نڪري ويو جادوگر جو. ابا هو انهي مهل ڇا ڪيائين جو ٿيندي ڪبوتر ۽ ائين ٿو ڀڄي اهو ڇوڪرو. هن به جادوگر ڇا ڪيو ٿيندي بانس ۽ لڳو هن جي پويان. هاڻي اڳيان ڪبوتر پويان بانس. ڀڄندا اچن، ڀڄندا اچن، سو هاڻي ڪبوتر سوچيو ته هاڻي اهو جادوگر سوچيو ته ڇوڪري ته هاڻي ڪا ٽل ڪريان، ڏٺئين ته اڳيان مايون، چار پنج مايون مٽي وغيره کڻن پيون، ڪبوتر معنيٰ انهي ڇوڪري ڇا ڪيو، ڪبوتر منجهان ڇلو ٿي وڃي انهي مٽي ۾ ڪريو، مائي جڏهن ڪو ڏٺو ته اهو ڇلو، سو کڻي اچي پنهنجي معنيٰ چيچ ۾ پائي ڇڏيائين، آڱر ۾ پائي ڇڏيائين، پائي ۽ ٿي پنهنجي گهر رواني، اهو جادوگر باند جي روپ ۾ ٿيلهو سو چوڻ لڳو ته هاڻي ڪيئن ڪجي، سو هاڻي هو به ڪو فقير ٿي ۽ لڳو انهي مائي جي پويان، سو اتي فقير چوڻ لڳو انهي مائي کي، مائي پنهنجي گهر پڄي چوڻ لڳو ته اهو ڇلو جيڪو آهي نه تو پاتو اچي اهو ڇلو منهنجو آهي. سو اهو ڪريو آهي مون کي ڏي. هڪڙي ته هو هڪڙي ته مائي چيس ڇلو ته نه اهو منهنجو آهي آئون ڪڏهن ڪونه ڏيندس. سو هاڻي ڇوڪري جي ماء نڪري آئي سو فقير کي چوڻ لڳي فقير ڏي خبر ڇا مسئلو آهي؟ چي ڇوڪري آهي جيڪو آهي سو ڇلو منهنجو جيڪو هن کنيو آهي فلاڻي همراهه جيڪو هن کي اهو ڇوڪري معنيٰ هن کي ڇلو پارايو ڇلو اهو ڇوڪرو منهنجو چورائي آيو آهي تو هي ڇلو ڏي ڪونه ٿي. مائي چوڻ لڳي انهي ڇوڪري کي ته ڏي خبر تون عشق لڙائيندي وتين ياري ڪندي وتين ۽ ڇلو جيڪو تون کنيو آهين اهو پاتو اٿو اهو تمام غلط ڪيو آهي. تو هاڻ انهي مهل ڇوڪري به کڻي باهه منجهان ڇلو جيڪو سو لاهي ۽ اڇلي ڏنو. ڇلو جيئن وڃي معنيٰ گڙگيو وڃي ڪريو انهي مهل ڪبوتر ٿي ۽ اهو ڇوڪرو معنيٰ اڏڻ لڳو، انهي مهل اهو فقير به بانس ٿي وڃي پويان لڳو. مائي ڏٺو ته چوڻ لڳي ته اڙي هي ته وچان ئي کيل ٻيو، هي ته ڪو جادوگرن جو ڪم آهي، مون اجائي منهنجي ڇوڪريء کي گهٽ وڌ پئي ڳالهايو. هاڻي ڀاء انهي مهل اهو وري ڪبوتر ۽ اهو جادوگر پويان لڳا آيا. هاڻي هلندا اچن، اڳيان ڪبوتر هجي پويان جادوگر بانس ٿيو لڳا اٿن. هاڻي سڌو انهي محلات تي ڍريا، جتي اها شهزادي انهي ڇوڪري کي معنيٰ پسند هئي. سو وڃي محلات جي مٿي اها شهزادي ويٺي هجي، ٽي چار ساهيليون هجن، ڪچهريون پيون ڪن. هاڻي هيء ڇوڪرو نوجوان ڪبوتر جي روپ ۾ ڪبوتر سو به اچي پيو. سو هاڻي چوڻ لڳو ته هاڻي ڪا نه ڪا ٽل ڪريان. انهي مهل هار ٿي پيو. هار ٿي، بانس به مٿان هجي اهو جادوگر، هار ٿي انهي شهزادي جي گلي ۾ پئجي ويو. شهزادي ڏٺو، چي هار پيو مٿي بانس جي، چي بانس کان لڳي ٿو اهو ڪريو آهي. سو هاڻي چلو ٺيڪ آهي هي هاڻي هار منهنجي ڳچي ۾ ٿي ويو تمام ڀلو آهي سهڻو آهي. هاڻي اهو ڇوڪرو جادوگر لوهار جو پٽ هار ٿي انهي شهزادي جي ڳچي ۾ پئجي ويو. هاڻي انهي مهل باز به اهو فقير ٿي ۽ وري واپسي آيو. شهزادي ته هلي آئي محل منجهه. فقير جيڪو هو سو هاڻي اهو جادوگر فقير ٿي آيو اندر محل ۾. بادشاهه چوڻ لڳو ته بادشاهه سلامت، عرض آهي هڪڙو. بادشاهه چوڻ لڳو ته ٻڌاء عرض ڪهڙو آهي؟ فقير تون آيو آهين خير منجهان اچين. باز منهنجو هار چورائي آيو، سو هار اتان مٿان ڪريو آهي، توهان جي شهزادي ڌيء جي ڳچيء ۾ آهي، اهو هار مون کي ڏي. بادشاهه چوڻ لڳو ته چلو ٺيڪ آهي. بادشاهه آيو شهزادي چوڻ لڳو ته شهزادي هار اچي، هار ئي آئون ڪونه ڏيندس. بادشاهه آيو اچي وري فقير چوڻ لڳو ته شهزادي ڌيء منهنجي هار ڏي ڪونه ٿي، جيڪي پئسا کپني توکي آئون ڏيان. چي نه اهو هار مون کي کپي. سو هاڻي هتي بادشاهه چوڻ لڳو انهي فقير کي ته هينئر تون ڀلي وڃ، باقي توکي آئون ڪوشش ڪندس سانجهي آئون شهزادي کي معنيٰ مڃائيندس مڃرائيندس ۽ پوء جيڪو آهي سو توکي هار صبح جو ڏيندس. جي فقير چوڻ لڳو اهو جادوگر چلو ٺيڪ هي. هاڻي هو ڪا پاسو وٺي وڃي ڪٿي ڪهڙي جڳهه تي وڃي اهو جادوگر وڃي ويهي رهيو. هاڻي هوڏانهن شهزادي پنهنجي ڪمري ۾ سمهڻ واري ٿي ته انهي مهل اهو هار ڇوڪرو ٿي پيو. هار اهو ڇوڪرو ٿي پيو، جڏهن اها شهزادي ڏٺو ته چوڻ لڳي ته اڙي هي ڇا ٿي ويو اتي انهي ڇوڪري جادوگر سڄي ڳالهه ڪري ٻڌائي انهي شهزادي کي، چي هاڻي هي مسئلو آهي اهو فقير جيڪو آهي سو هار ان کي کپي ٿو اهو دراصل جادوگر مون کي ماري ڇڏيندو آئون جادو سکي ويو آهيان سڄي ڳالهه ڪري ٻڌائين چوڻ لڳو ته ڪوشش ڪجان اهو هار تون انهي جادوگر جي هٿ ۾ نه ڏيان. چي پوء آئون ڪيئن ڪريان؟ چي هاڻي تون هيئن ڪجان، اهو تون هار ڏجان ڀلي سڀ ماڻهو اچي گڏ ڪجان. هار ڏجان پر ان هار ۾ آهن تمام جام موتي. هار ٽوڙي ذرا ذرا ڪري ڏجان موتي موتي ٿي وڃي. هن جي هٿ ۾ نه ڏجان. چي چلو ٺيڪ اهي. هاڻي خيرن جو جڏهن اچي صبح ٿيو رات اهو ڇوڪرو اتي رهيو ۽ اهو بادشاهه به اچي ان شهزادي کي معنيٰ مڃرائين چوڻ لڳو ته هاڻي هار ڏئي ڇڏ بابا هاڻي عزت جهڙي ڳالهه آهي هار توکي ڪيترا کپن توکي هار آئون ڏئي ڇڏيان معنيٰ وٺي ڏيان توکي باقي اهو هار انهي فقير ڏئي عزت جهڙي ڳالهه آهي ڇا سوچيندا ته هاڻي جيڪو آهي سو شهزادي هار نٿي ڏئي ته هتي اها شهزادي چوڻ لڳي پنهنجي پيء بادشاهه کي ته چلو ٺيڪ آهي بابا آئون هار ڏيندس پر ماڻهو سڀ راڄ گڏ ڪجي ۽ ان جي سامهون ان فقير کي ڏيندس بادشاهه چوڻ لڳو ته اهو ڪم پاڻ ڀلو آهي. صبح جو بادشاهه سڀني ماڻهن کي گهرايو. فقير به اچي اتي پڳو. شهزادي به آئي. شهزادي ڇا ڪيو، اهو هار پنهنجي گلي مان لاهي، ذرا ذرا ڪري معنيٰ سڀ موتي آ جيئن معنيٰ اڇرين، سو هاڻ موتي ذرا ذرا ٿي ويا هار منجهان. هاڻي خبر اهو ڇوڪرو، اهو شهزادو، اهو جادوگر ڪهڙي موتي منجهه. هاڻي فقير چوڻ لڳو ته هي موتي ذرا ذرا ٿي ويا آهن، هاڻي ڪيئن ڪريان؟ چي ٿيان ٿو ڪڪڙ ۽ سڀني کي چڳان ٿو. چڳي ۽ پوء جيڪو آهي سو اهو ڇوڪرو جادوگر ختم ٿي ويندو هليو. ابا هاڻي انهي مهل هو ڪڪڙ ٿي پيو، سڀ داڻا چڳڻ لڳو. ماڻهن جڏهن ڏٺو ته چوڻ لڳا ته اڙي فقير هي ڇا ٿي هليو، هي ڪڪڙ ٿي هليو. سڀ ماڻهو ڏسڻ لڳا، بادشاهه به ڏسڻ لڳو. سو هاڻي انهي مهل اهي سڀ جيڪو آهي سو چڳڻ لڳا. اهي ڪڻا جيڪي به هئا معنيٰ ڪڪڙ اهو جادوگر چڳڻ لڳو، باقي رهيا ٻه ڪڻا. سو هاڻي انهي منجهان هڪڙو چڳي هڪڙي منجهه اهو جادوگر ڇوڪرو هو. سو هاڻي انهي مهل اهو ٻلو ٿي پيو. ٻلو ٿي پيو، بادشاهه به ڏسي پيو، سڀ ماڻهو ڏسن پيا، حيران ٿي ويا ته هي ڇا ٿي هليو. هاڻي انهي مهل اهو جادوگر ڇوڪرو ٻلو ٿي پيو، ڇا ڪيائين انهي مهل ڪڪڙ جي سسي منجهان جهلي ۽ ڪڪڙ کي معنيٰ ان جادوگري ڪيائين پورو. سو هاڻي انهي مهل وري پنهنجي اصلي روپ ۾ اچي هليو. اهو ساڳي اهو ڇوڪرو اصلي روپ ۾ اچي انهي جادوگر کي هن ماري ڇڏيو، ختم ڪري ڇڏيو. بادشاهه جڏهن ڏٺو ته بادشاهه حيران ٿي ويو. هاڻي انهي مهل اهو لوهار جو پٽ اهو ڇوڪرو چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت مون کي سڃاڻ چي توکي بلڪل سڃاڻ چي تو چيو نه ڪو اهڙو ڪم ڪري جنهن دنيا ۾ ڪيو ئي نه هجي ڏٺين هي ڪم مون ڪيئن ڪيو بادشاهه چوڻ لڳو ته واقعي تو واجهو ڪم ڪيو هاڻي آئون منهنجي ڌيء شهزادي جو رشتو توکي ڏيڻ جي لاء تيار آهيان ته بادشاهي به توکي ڏيڻ جي لاء تيار آهيان تو بادشاهه نيٺ انهي شهزادي سان انهي ڇوڪري جي شادي ڪرائي ڇڏي سو هاڻي هڪڙو ٻه ڏينهن ٿيا ته اتي اهو ڇوڪرو چوڻ لڳو انهي شهزادي کي ته ڳالهه ٻڌ فلاڻي هنڌ جنهن کان مون جادو سکيو هو اهو جادوگر کي مون ماري ڇڏيو ان جي ڌيء آهي جادوگرياڻي آهي تمام سهڻي خوبصورت انهي مون کي جادو وغيره سيکاريو سڄو علم سيکاريو سال ان وٽ رهي هيم مون کي اجازت موڪل ڏي ان سان آئون شادي ڪريان شهزادي چوڻ لڳي ته هاڻي چلو ٺيڪ آهي توکي ان جادو وغيره سيکاريو آهي سو تون ڀلي ان سان شادي ڪر سو انهي مهل لوهار کي پنهنجي پيء کي ان ڇوڪري چيو ته وڃي انهي ڇوڪري کي وٺي آ اهو ويو وڃي انهي جادوگرياڻي کي وٺي آيو ته هاڻي انهي ڇوڪري به انهي جادوگرياڻي سان ڪئي شادي هاڻي اها شهزادي اها جادوگرياڻي اتي رهڻ لڳي بادشاهه چوڻ لڳو ته هاڻي آئون پوڙهو پيرسن ٿي ويو آهيان هي بادشاهي به تون سڄي وڃي هلاء سو هاڻي اهو لوهار جو پٽ اها بادشاهي هلائڻ لڳو ۽ انهي ٻنهي ڇوڪرين سان شادي به ڪري ڇڏي. سو دوستو هي ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي وري حاضر ٿينداسين نئين ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب وڊيو کي لائيڪ ضرور ڪندا جتي هجو آباد هجو الله حافظ.